السلام عليكم. اذا بعد ما خدمنا plusieurs exercices غادي ندوزو لواحد النموذج ديال لو devoir surveillé numéro 1 semestre 1. alors بالنسبه لهاد لو devoir راه غادي نحطو لكم في الانستغرام وغادي تلقاو في لا ديسكريبسيون سو فورم دو بي دي اف. alors في الشيمي غادي تلقاو دو بارتي وغادي تلقاو دو زيكزارسيس في الفيزيك خدموهم. alors في هاد الفيديو غادي نشوفو الشيمي. alors غادي نخدمو لا بارتي 1. À température θ est égale 20 degrés Celsius et sous une pression P est égale 1 bar, une bouteille fermée contient un gaz X de volume 2 litres. On le considère comme un gaz parfait. يعني فاش كيقولوا لنا un gaz parfait يعني نخدم l'équation des gaz parfaits. وعطاونا la densité du gaz par rapport à l'air. 1. Alors écrire l'équation des gaz parfaits avec l'unité de chaque variable d'état. يعني غادي نكتبوها وكل فاريابل كل غروندور غادي نعطيوه لونيتي ديالو. alors بالنسبه l'équation des gaz parfaits c'est PV est égal nRT. alors P c'est la pression, l'unité de la pression c'est le pascal. بالنسبه V c'est le volume, alors l'unité de volume c'est le mètre cube. بالنسبه N c'est la quantité de matière, l'unité ديالها c'est la mole. بالنسبه ل R نخليو R ندوزو ل T. alors بالنسبه ل T c'est la température, l'unité ديالها c'est Kelvin. alors بالنسبه ل R l'unité ديالها alors الا بغينا R c'est PV divisé par NT. alors l'unité de R c'est Pascal fois le mètre cube. alors بما ان R غادي يجيو هاد لي غروندور لهنا alors l'unité غادي تكون في المول moins 1 بحال اللي كنقسموا على المول فوا كيلفين moins 1. alors هذه هي l'unité de R. B calculer le volume molaire Vm du gaz dans ces conditions. alors باش نحسبوا le volume molaire, alors le volume molaire c'est le volume d'une mole de gaz. alors une mole غادي نعوضوا n ب une mole. alors غادي يبقى لنا هاد l'équation c'est P Vm يعني le volume molaire est égal RT. alors le volume molaire كنعوضنا هنايا n ب une mole. alors le volume molaire c'est RT divisé par P. alors بالنسبه ل R راه عطاونا في لي دوني. alors R c'est 8,314 fois la température. alors la température سنا ناخذوها بالكلفين. alors هنا عندنا la température بدوغري سلسيوس. alors غادي نزيدو على 20 نزيدو عليها 273,15 divisé par la pression. la pression عندي en bar. alors الا بغيت نحول من البار للباسكال alors كنضرب في 10 à la puissance 5 باش تولي هاد لا بريسيون بالباسكال. اذا كنحسبوا كنلقاو لو فوليوم مولير سي 0,024 متر كوب ديفيزي بار مول. alors هنايا سي لو متر كوب لان خدمت هاد لي غروندور كاملين يعني بليجينيتي في لو سيستيم انترناسيونال. alors حتى لو فوليوم مولير غادي يخرج بالمتر كوب ديفيزي بار مول. alors هنا طلبوا مني هاد لو فوليوم مولير بليتر بار مول. alors الا بغيت ندوز من المتر كوب الليتر غادي نضرب في 10 à la puissance 3. alors غنلقى le volume molaire c'est 24 litres par mol. c'est calculer la quantité de matière du gaz. alors بالنسبه لا quantité de matière اما نستعمل هاد l'équation des gaz parfaits ونجبد هاد la quantité de matière, ولا بما ان راني حسبت هاد le volume molaire عندي la quantité de matière c'est le volume divisé par le volume molaire. alors بالنسبه le volume c'est 2 litres. alors هنا c'est 2 litres divisé par 24 litres par mol. alors كنلقاو la quantité de matière c'est 0,08 mol. dès quelle est la pression qu'on doit exercer sur l'échantillon du gaz précédent à la même température pour que son volume devienne 1 décimètre cube. alors هنا بدلنا le volume. le volume كان 2 litres alors ولا 1 décimètre cube. alors غادي نحسبوا la pression. بطبيعه الحال الا تبدل le volume راه غادي تبدل la pression selon la loi de Biot-Mariotte. alors في هاد la loi اللي شفنا في لو كور كيقولنا بان هاد لو برودوي دو لا بريسيون فوا لو فوليوم راه كيبقى كونستانت مي لا بقات لا تمبيراتور كونستانت. alors هنا قالوا لنا على ميم تمبيراتور alors PV راه هاد لو برودوي غيبقى كونستانت وبالتالي يعني هاد لا بريسيون الاول اللي كان
فوا لو فوليوم الاول راه تيغال لا بريسيون هذا اللي غادي نلقاو فوا لو فوليوم اللي غيرنا. الوغ حنا كنقلبوا على لا بريسيون. الوغ لا بريسيون في هذه الحاله اللي غيرنا لو فوليوم سي بي في divisé par V prime. Alors بالنسبة la pression c'est 1 bar, c'est 10 à la puissance 5 pascal fois le volume. Alors le volume الأول c'est 2 litres. بالنسبة le volume الثاني alors هاد le volume عطاوه لي بالديسيمتر كوب. alors 1 décimètre cube c'est 1 litre. alors c'est 1 litre. هنا نعوضو ب 1 litre يعني خصكم تكونوا عارفين لي زونيتي. وبالنسبه لا بريسيون ماشي ضروري نردو الباسكال، يعني الا خليتو بلو بار راه غادي تكون الريزولطا ببار، الا رديتو هنايا باسكال راه غادي يخرج لي هاد لا بريسيون بالباسكال. الوغ هاد لا بريسيون اللي خصني نطبق على هاد لو غاز باش يوليو عنده هاد لو فوليوم د 1 ديسيمتر كوب سي 2 فوا 10 على بويسونس 5 باسكال اللي هي 2 بار. طبيعه الحال غادي تلقاو هاد لا بريسيون كبيره على لا بريسيون اللي كان في الاول، لان دائما هاد لو برودوي خصو يبقى كونستانت، يعني lorsque le volume augmente ولا هنايا lorsque le volume diminue كان 2 لتر ولات 1 لتر alors la pression augmente. لو كاينه طريقه اخرى باش نحسب هاد لا بريسيون انني نطبق ليكواسيون دي غاز بارفي. alors كون كان عطاونا هاد ليكزارسيس مي بدلوا لنا لا تمبيراتور، alors كون كان بدلوا لا تمبيراتور راه ما غاديش نخدم هاد لا لوا دو بيول ماريوت. alors باش نجبد لا بريسيون غادي نخدم هاد ليكواسيون دي غاز بارفي لان هنايا تبدلات لا تمبيراتور. Deuxième question 2. Parmi ces trois gaz, d'hydrogène, d'oxygène et méthane, quel est le gaz X? Justifiez votre réponse. Alors كيفاش غادي ندير نعرف هاد لو غاز X؟ غادي نمشي لهاد لا دونسيتي، مازال ما استعملت هاد لا دونسيتي. alors حنا عرفنا في لو كور بان في لو كا دان غاز ممكن نخدم هاد العلاقه ديال لا دونسيتي est égal la masse molaire du gaz divisé par 29. alors غادي نشوف شحال هي la masse molaire ديال هاد لو غاز. alors la masse molaire c'est la densité fois 29. داني الا حسبتها غادي نلقى à peu près 16 grammes par mol. alors دابا عندي لا ماس مولير ديال هاد لو غاز، عندي انني نختار ما بين هاد لي غاز كاملين. alors غادي نحسب لا ماس مولير ديال هاد لي غاز. alors لا ماس مولير ديدروجين ديهيدروجين باردون بطبيعه الحال ما غاديش يكون ديهيدروجين لان لا ماس molaire de dihydrogène c'est la masse, c'est 2 fois la masse molaire d'hydrogène. alors la masse d'hydrogène c'est 1, alors c'est 2 grammes par mol. بالنسبة la masse molaire de dioxygène c'est 2 fois la masse molaire d'oxygène, alors c'est 2 fois 16 il y a 32 grammes par mol. بالنسبة la masse molaire de méthane c'est H4, alors c'est la masse molaire de carbone plus 4 fois la masse molaire d'hydrogène. alors la masse molaire de carbone c'est 12 plus la masse molaire d'hydrogène c'est 1 plus 4, alors c'est 16 grammes par mol. لو كنقارن هاد لا ماس مولير ديال هاد لو غاز غادي نلقاه سي لو غاز دو ميثان. اذا نحاولوا تخدموا لي زوطخ زيكزارسيس باش نشوفوا التصحيح ديالهم.